فانكل إيري ميديا سلام تخاطرتي مدبات فنجلير ميديا اكسترا كمي تمسيو ابزلخمو سلام قسانت ناتمنخو نلوم سولوس إسران حموشن نحاسه نايز حلفو إسران 4 ساعات عبيتي زيناتاتن فصامتاتن حيزه نابخم قريبه يركبالخو نمكتالكم بخبري عدم سناي مكتال كبرى تغطاتلتي مربنا بتمزلو حجرت زيناتاتن معوالتاتن كنفلم كاب بيلاروس ناب ايرترا زغبر برراتات جينا قچال خوينو يركب كمزلو مسمنقسقاس ناي نفرتي زكتاتلو مرببات حبريتا لومي زيناتاتاوچوم يركبلو بمسرت زي وتين تزرغيحم زركب زلو حبريتا كابرس كتما بيلاروس مينسك زتبقست نفاريت او دباويت كتما باتا عبد زركب معروف نفرتي كم زعرفتن كم زتراغفتن حدا كابتي لوم وتي زركب زلو مس هاجرنا يرفراز تتحاجة زيناتاتن فجاميتاتنيو أبزج حلفو ورحملون بتماساسالي كابيل أرسناب إيرترا ترجعامي برراتات تقايد منبارو زذكر كوينو أبزوش تحاد ورحي مزلهم تقايد زركب زلو برراتات كابيل أرس ناود باويت كتماوات عبدركب معروف نفرتي شدش تقوين يركب تحمش تبرراتات كابيل أرس زتبقس نفرتي أبجودا سعود عربي عريفان كدتا ناب إيرترا كمون ناود باويت كتماواتين زغنا عن إيران أجلو متقايدو زركب زلو براتات كتا كابيلاروس ناب إيرترا كم زنبرة أبز حبريتاتات بدقيق صيفيرو زركب زلو نتقطاتيو دعرز وطي زركب زلو كم زعينت حبريتا قلقل وقنات يتغسوهم يقلتوهم كم زلو إيرترا معبلات ناي نفس أطلة درونات ناي بيلاروس أبعد كايتيا تركب كم زلا إيرترا درايزي كونت سراوي تقراي نزان درونات عاتيقون يركب كم زلو حبريتاتات وطي يركب إذن ناي بيلاروس ناي نفس أطلة درونات بدرجة عالم لعل تقبالنت زلون كوينن كابتن كالو درونات فوليات زقبرن بررئن ويكاتن ساتن زكايدو محنباب لعل نهري زلون قانيو اتموترت رايزي يكون باودر زتحوسو نمنقسقاساتن زحجز كال نجرات سلستقد ملن كم بعل باكستان هندن زامسل هجرات ابعد كان كاتوان كيلن نيرن بدرجة افريكان كرنا افريكان ايرترا اتقدمت هاجر نزن سرحت بيلارس زقنا ناي نفس قتل درونات ابعد كازتوت كم زقناتيو زتكاسن زقلتن زلو سرعات بلصقنا نابزنا وروايت كتما باص عبد زركب معروف نفرتي زقبر ناي نفرت منقسقاس ناي أذربيجان بتماساسالي ناي بيلاروس بعين سقات كتموتا يصنعوا بلصقنا قبل على كل تግራይ بترغاغامي ناي درون دبدابات يكايدالو تግራይ كمزين عينت ناي نفس قتل درونات ابعدكا يتيا كساب زحلوت نسرعات بلصقنا حدا معلتي سربرايز يرا كتسمبرم قنا ترتارتات زبحال يلن حيلتات مكلخال إيرترا أب تاريخو ريو زيفلت لعل تكنولوجين كال بقعاتن زلو آتوراتن ميسايلاتن دروناتن أبيداتيو يركبالو تلكاف سرعات بلتقنا نافز بن منكسن إيرترا تلكاف كاف كبلي كابزبل 3 عامتات أوتيرولو حجون أبايتا منكس غاسات ناكيد يركب مساقرنا إيرترا تتحيزو كابيلاروس ناب إيرترا زاتوت نفاريتن إيرترا عتيقاتن تركب زلا درونات بتماساسالي سراوي تقراي زملكت وتي زركب حبريتا نزيز مسل كبرى تغطاتلتي اتي كالاي نريو حجر زبل حبريتا كادتا مسكونتات إثيوبيا زتتحازو قينو اب كلل أورمو كبابيتات ولغا اب لعلو نصحان تولتي كل امحرا ابي احمد بزعلمون مليشاتاتن ابي احمد بزع تقوم مليشاتاتن قبنات يفتم كمزلو حدا كابتي تدابقتي سبعو مسلاتا بإثيوبيا صلوتو بوليتيكنياتات نايت هاجر كمبعل جوار محمد كيترفو زغربو زلو كستاتيو زعالفه 3-4 معلتات زوم عطوات تولتي كل رومو ناي ابي احمد ابلعله تولتي كل امحرا سبات كقتلون كحردون جزاك كاتلو نبرتن بريتن كزمتو ترايم نيروم دعرز زغاتمه كمز عينت كستات تغارو ابتو بوتا زركبو بوتو سكوتو بغلغل غودشات تغارو صاويتات قريب نيرو زوم ملشاتات ناي ابي احمد تولتي كل امحرا ابلعله تغارو لمون جبنات فصيموم يركبلو كسابات حجي وان ساعتم 10 تغارو كمز تقتلو غزاوتهم كم تقاتل نبرتهم طريتهم كم توسده حبريتاتات وتيلو سرعات بلصقنا ازز اكايد زلو كم عينت حدغኛ منقسقاس
ዕላሙ ሓደን ንጹርንዩ ንሱኻ ኣብ መንጎ ክልል ኣምሓራን ክልል ኦሮሞን ብህዝብታት ጽልእን ቅርሕንተን ንምፍጣር ንፋኖን ግንባር ሓርነት ኦሮሞን ናብ ምፍታትን ናብ ካልእ ኩነታት ንምእታው ዝዓለመ እዩ ንኽልቲኦም ዕጡቓት ሓይልታትን ጉጅለታትን ስርዓት ብልጽግና ኣብ ጫካታት ኦሮሞን ኣምሓራን ገጢሙ ክስዕሮም ስለ ዘይካለ ከምዚ ዓይነት ተንኮላት ብምምሃዝዩ ንክልቲኦም ኣካላት ክዋዶ ንሱ ናቱ ዕየ ገዛ ከተግበር እዚ ነገራት ኣብ ባይታ ዝፈታትኖ ዘሎ ተወለቲ ክልል ኣምሓራን ኦሮሞን ነዚ ሽጣራታት ናይ ስርዓት ብልጽግናን ምክልኻል ናይቲ ሃገርን ኣቐዲሞም ነቂሖምሉ ስለ ዝጸንሑ በዚ ዝታለሉ ይመስሎን ኣብ ልዕሊ ንጹሃት ሰባት ዝግበር ዘሎ መቕተልትን ግፍዕን ግን ነዚ መሰል ኣብዚ ሕጂ እዋን ኣብ ኢትዮጵያ ሰባት ብፀሓይ ቀትሪ ካብ ገዝኦም ወፂኦም ክምለሱሉ ዘይክእሉ ኩነታት ተፈጢሩ ይርከብ ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ኣብ ኢትዮጵያ ዝርከቦ ከምኡውን ትካላት ውድብ ሕቡራት ሃገራት እዚ ኣብ ከባቢታት ወለጋን ካልኦት ከባቢታት ክልል ኦሮሞን ዝፍጸም ዘሎ ሓደገኛን ኣነዋርን ተግባራት ደው ከብሎ ንስርዓት ብልጽግና ጻውዒታት የቕርብሉ ኣለዉ እታ ኣብ ባይታ ዘየለ ስርዓት ግን ኣብ መራኸቢታት ኮይኑ ካብ ምግዓር ኣብ ባይታ ተግባራዊ ስጉምታት ብምውሳድ ነቶም ዝቕተሉ ዘለዉ ዜጋታቱ ከድሕን ዝኾነ ይኹን ስጉምታት ኣይወሰደን ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሜድያ ናብቲ ሳልሳይ ንሪኦ ሕፀር ዝበለ ሓበሬታ ክንሰግር ኢና እዚ ሳልሳይ ንሪኦ ሓፂር ሓበሬታ ቀጥታ ምስ ኩነታት ክልል ትግራይ ዝተተሓዘ ኮይኑ ኣባሳንጆ ናብ ከተማ መቐለ ከም ዘቕንዐ ትማሊ ሓበሬታታት ወፂ ነይሩ ምብፃሕ ኣባሳንጆ ናብ ክልል ትግራይ ብወገን ክልል ትግራይ ተጋሩን ትማሊ ዝኾነ ይኹን ዝርዝራዊ ሓበሬታታት ኣይወፀን ቴሌቪዥን ትግራይ ሎሚ ኣባሳንጆ ናብ ከተማ መቐለ ከም ዝበፅሐን ምስ ደብረፅዮን ገብረ ሚካኤል ርክባት ከም ዘካየደን ሓበሬታታት ኣውፅኦም ኣለዉ ቴሌቪዥን ትግራይ ዘርጊሕዎ ዝርከብ ዘሎ ሓበሬታ ደብረፅዮን ምስ ኣብይ ኣሕመድ ክዕረቕ እንተዳ ኮይኑ ኣቕሪቦም ዝርከብ ዘሎ 5 ጠለባትን ነጥብታትን ከም ዘሎ ብቐጥታ ናባኹም ከብሎ ነበር ፕሬዝዳንት ናይጄሪያ ኦሉሴጉን ኦባሳንጆ ናብ ትግራይ ምምጽኦም አበልኪቶ ዝተዋሃበ መብርሂ ነበር ፕሬዝዳንት ናይጄሪያ ኦሉሴጉን ኦባሳንጆ ትማል 18 ነሓሰ 2018 ዓመተ ምህረት ናብ መቐለ መጽኦም ምንባሮም ይፍለጥ እቶም ነበር ፕሬዝዳንት ናብ መቐለ ክመጹ ኣቐዲሙ ፕሮግራም ዘይተታሕዘሉ ዋላ ይኹን ፕሬዝዳንት ትግራይ ግን ኣቐዲሞም ዝሓዝዎ መደብ ኣጽኒሖም ተቐቢሎም ኣዘራሪቦም እዮም ይኹን እምበር እቲ ዝተገብረ ዝርርብ እቶም ነበር ፕሬዝዳንት ብመሰረት እቲ ኣብ ወርሒ ሰነ 2018 በአቋጻጽራ ኢትዮጵያ ምሰማራርሓ መንግስቲ ትግራይ ኣብ መቐለ ዝተገብረ ምርዳእን ዘርበን ትርጉም ዘለዎ ክትትል ስለ ዘይገበሩ መንግስቲ ትግራይ በቲ ተግባር ሕጉስ ከም ዘይኮኑ ቅሬቶኦም ገሊፆም እዮም ኣብቲ እዋን ኣብ ዝተገብረሎም ዘተ ምስ መንግስቲ ፌደራል ዘርርብ ክጅመር እንተኮይኑ ከም መተውን መጀመርን 5 ቁልፍ ነጥብታት ተላዒሎም ምስ መንግስቲ ፌደራል ክዘራረቡ ምርዳእ ተገይሩ ነይሩ በዚ መሰረት ቀዳማይ ኣብ ልዕሊ ትግራይ ዝተነብረን ዝቕጽልን ዘሎ ኢኮኖሚያዊ ማዕቀብን ክልክላታትን ክለዓል ቁጽሪ 2 ኣብ ልዕሊ ትግራይ ዝነበረን ዘሎን ወተሃደራዊ ክባህ ክቋረጽን ወጥሪ ክሃደን 3 ላላው መረበት ትግራይ ናብ ንቡር ክምለስ 4 ተመዛበልቲ ዝተሰዱ ወገናት ድሕነቶም ክብሮምን ብዝተሓለወ መንገዲ ናብ ቤቶም ክምለሱ 5 ምምላስ ፖለቲካውን ሕጋውን መንነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ናብ ንቡር ክምለስ ዝብሉ እዮም ነይሮም ነዚ ስዒቡ ፕሬዝዳንት ኦሉሴጉን ኦባሳንጆ ምስ ፌደራል ሰበስልጣን ድሕሪ ምዝራብ ኣብ ውሽጢ ሓደ ወይ 2 ሰሙናት ናብ ትግራይ ክምለሱ ምዃኖም ገሊፆም ነይሮም ይኹን እምበር እቲ ኩነታት ኣዝዩ ዘተሓሳስብን ቁልጡፍ መልሲ ዘድልዮ እኳ እንተኾነ ምንም ዓይነት ክትትል ኣይተገብረሎን ኣብ ልዕሊ እዚ ድማ ብዝሕዝን መልክዑ ኣብዚ ሕጂ ዝተኻየደ ዘርቡን እንተኾነ እቶም ኣገደስቲ ነጥብታት ዝበሃሉ ኣብ ፌደራል መንግስቲ ዝተራእየ ሓዱሽ ሓሳብ ወይ ዝጭበጥ ምዕባለ ከም ዘየለ ምዃኑን እቶም ነበር ፕሬዝዳንት እውን ዝማዕበለ ፕሮፖዛል ይኹን ሒዞም ክመፁ ዘይምኻሎም እዩ እዚ ስለ ዝኾነ መንግስቲ ትግራይ ከምቶም ኣብ ዝሓለፉ 4 ዓመታት ዝተኻየዱ ፍረ ዘይብሎም ተደጋጋሚ ዘተን ዘይፍጸሙ ኣብ መሬት ዘይወርዱ መብጻዕታት ከምኡውን ህዝብና ዘብርሱን ተግባራትን መስራዓትን እንደገና ንምድጋም ድሌት ኮነ ፖለቲካዊ ሸውሃት ከም ዘይብልና ከነረጋግጽ ንፈቶ ሰላምን ምርግጋጽን ብዘይጭቡጥን ትርጉም ዘይብሎምን መብጻዕታት ከረጋገጽ ፍጹም ስለ ዘይከል ካብዚ ብምብጋስ መንግስቲ ትግራይ ሕጂ እውን ንትርጉም ዘለዎ ተኣማንነት ብግዜ ዝተገደበን ከምኡውን ትርጉም ዘለዎ ደገፍ ብዝገብሩ ቀንዲ ዓለም ለኸ መንግስታትን ትካላትን ዝድገፍ ዘረባትን ርክባትን ድሉ ምዃኑ ደጊሙ ከረጋግጽ ይፈቶ ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ 19 ነሓሰ 2018 በአቋጻጽራ ኢትዮጵያ
መቐለ ክቡራት ተኸታተልቲ እዚ ቴሌቪዥን ትግራይ ኣብ ገጻቶም ኣስፊሮም ዝርከብ ዘለው መግለጺታት እዩ ደብረጽዮን ገብረ ሚካኤል 5 ነጥብታት ናብ ዕሸል መራሒ ኢትዮጵያ ከምኡውን ናብ ስርዓት ብልጽግና ልኢኽ ይርከብ ኣሎ እዞም ቀሪቦም ዝርከብ ዘለው 5 ነጥብታት ዋላ ኣብ ሓደ ይኹን ስርዓት ብልጽግና ክሰማማዕ ከም ዘይክእል 100% ርግጸኛታት ኢና ስርዓት ብልጽግና ንክልል ትግራይ ሰራዊት ትግራይ ሰበስልጣን ናይታ ክልል ሙሉእ ብሙሉእ ኣድኒን ካናጥፊኻን ብከም በዓል ጌታቸው ረዳን ጻድቃንን ዝምራሕ መንግስቲ ኣብታ ክልል ንምትካልዩ ምንቅስቃሳት ዘካይድ ዘሎ ኣባሳንጆ ናብ ክልል ትግራይ ናብ ኢትዮጵያን 4 ዓመታት ተመላሊሱ ሓንቲ ነገር ግን ከፍሪ ካለን ደብረጽዮን ገብረ ሚካኤልን መንግስቲ ትግራይን ኣባሳንጆ ናብ ትግራይ ናብ ኢትዮጵያን ዘካይዱ ምምላስ ትርጉም ከም ዘይብሉ ክሳብ ሕጂ ዝጭበጥ ፍረ ከም ዘይካለ ቅሬቶኦም ገሊጾም ኣለው ስርዓት ብልጽግና ነዚ ቀሪቡ ዝርከብ ዘሎ 5 ጠለባት ዝህቦ ምላሽ ሓደን ንጹርን እዩ ምስ ክልል ትግራይ ዝኾነ ይኹን ርክባትን ዘርባትን የለን ዝብል እዩ ሰራዊት ትግራይን ህዝቢ ትግራይን ንስርዓት ብልጽግና ሙሉእ ብሙሉእ ዓውንታቱ ኣዳኺሞም ነቲ ስርዓት ካብ 4 ኪሎ ግሒፎም ህላውነቶም ከረጋግጹ እንኮ ኣብ ቅድሚኦም ዘሎ ዕድልን ኣማራጺታትን እዩ ክቡራት ተኸታተልቲ ናብቲ ዓብ ንሪኦ ጉዳይ ክንሰግሪና እዚ ዓብ ንሪኦ ጉዳይ ቀጥታ ምስ ሃገርና ኤርትራን ከምኡውን ስርዓት ብልጽግና ዝተተሓዘ ኮይኑ ን3 ዓመታት ኣብ ልዕሊ ህዝብን መንግስትን ኤርትራ ኩናትን ወራራትን ከካይድ ዝበለ ስርዓት ብልጽግና ወተሃደራዊ ምድላዋቱ ኣጻፊፉ ይርከብ ከም ዘሎ ብመንገዲ ወተሃደራውያን ኣዘዝቱ ክፈከር ቀኒሎ ብርሃኑ ጁላ ንፍሉያት ኮማንዶን ሓይልታትን ይምረቑሉ ኣብ ዝነበሩ እዋንን ሰዓትን ንኩናት ተዳለው ባሕርን ኣፍደገ ባሕርን ንነዊሕ ዓመታት ተዓጊስና ኢና ድሕር ደጊም ዓቕምታት ደሊብና ንርከብ ስለ ዘለና ነዚ ዓቕምታትና ሒዝና ባሕርን ኣፍደገ ባሕርን ክንመልስ ኢና ክንብል ናብ ወደብ ዓሰብን ኣፍደገ ባሕርን ኩናት ዘይተርፍ ምዃኑ ብተዛር መንገዲ ናይ ኩናት ነጋሪትን ኣዋጃትን ክሃርም ተራይ ነይሩ ሕቡራት ኢማራት ዓረብን እስራኤልን ነዚ ኢትዮጵያን ስርዓት ብልጽግናን ብሰበብ ባሕርን ኣፍደገ ባሕርን ናብ ኤርትራ ዘካይድዎ ዘለዉ ምንቅስቓስ ዓበይቲ ተልእኾታት ምሃብ ፊናንሳዊ ወተሃደራዊ ሎጂስቲካዊ ከምኡውን ናይ ሳተላይት ሓበሬታ እናሃባ ዝረከባ ዘለዋ ሃገራት እየን ሕቡራት ኢማራት ዓረብ ንስርዓት ብልጽግና ኣብ ልዕሊ ኤርትራን ክልል ትግራይን ኩናት ክኸፍት ቀጠልያ መብራህቲ ከም ዝወልዕትሉ ኣብዚ ዝሓለፈ ቅንያት ሓበሬታታት ክወፅእ ጸኒሕና ኣሎን ኣወል ስዒድ ጽምዶ ትብል ሎሚ ካልእ መደብ ዘርጊሕ ይርከብ ኣሎ ኣብዚ ዘርጊሕዎ ዝርከብ ዘሎ መደብ ነዚ ክወፅእ ዝቐነየ ጽንጽንታታት ኣረጋጊጽዎ ኣሎ ሕቡራት ኢማራት ዓረብ ንስርዓት ብልጽግና ኣብ ልዕሊ ኤርትራ ኩናትን ወራራትን ከካይድ ቀጠልያ መብራህቲ ከም ዝወልዕትሉ ኣወል ኣረጋጊጽዎ ኣሎ እዚ ሓጻር ቪድዮ ናባኹም ከብላ ንከታተላ ጽሉል ንጉስ ኢማራት ታንኮ ተሪፋቶ ዘላ መተኻተኺትን መታወሲትን ኢትዮጵያ بغدت بيت صحفت نايت نقول زلو من شاتنا خمسة حبورنا بن زايد نعشل بشاشة كينات نخفت عزيز وزلو سلازي نحنا بفلاي دم حيلتات صمدو إذن سلالي زلو ناي كيناتن متنو خياتن كوناتات بزكاء المتن دم نصحات زيقاتات كيف سسه زوبانا دما أسر سودان سوريان ترمس مسو خيوته ميلاتات مفتار الجامنا خنتصاوت سلازلنا هنا أبزوان مزراب سلازي مرتنا بوزو حيكن الزاربنينا نبل زلنا مبر زبهال تفينا يكونن كبرات تغطاتلتي كم زعم ملختات أول سعيد كنكتاتلون كنعزبون زتنحنا حبرات إمارات عرب نيتيبيا قبل علي إرترا كينات ورارات كتكايد كتليا مبراتي ولعت الله تركب الله نايب حق سبب سلطان سرعات بلتسجنان منجس نايت هاجر بوفليكا والتهدران أزستي روسهم جحسب انت رأخينو نزح حبرات إمارات عرب هيواتهم تركب جلا ناينف سقطلت تولخوتات كنصبوا ينيروهم أب إثيوبيا 360 كيناتن ورب كيناتن نجيسي ركبالو إثيوبيا عامتات هاليوا بخلت أجراد الديلا مسجبن منجستن إيرترا كتقدم عامتات زبالي بلان أب كللات أمحران أورمون حجخا مسكل التجراي تفتيرو زركب زلو نوتن عجرجرن نمكل قال نايت هاجر عامتاتو أب عبيت حركاتن مفرقاشن أو دقوي زركب بلتجنا نزح حركين ياتلقطاتو أب بايتا نمتكبار قفا تتحيزو يركبالو دك 14 عامت هتانات كي ترفب مكفاف ناو التهدرا معسكراتن مسلطنن يتلو أو التهدرا معسكرات نايت هاجر ناستات 3 أوارح كسلطان
ክስልጠኑ ጸንሑ ወተሃደራት ተመሪቆም ሎሚ ናብ ክልል ትግራይ ከምኡን ብክልል ዓፋርን ክልል አምሓራን ናብ ዞባስን ከባቢታት ክገዓዙ ከም ዝወዓልዎን ካልእ ምዕባለታት ወጪ ይርከብ ኣሎ ስርዓት ብልጽግና ብሰበብ ባሕርን ኣፍደገ ባሕርን ናብ ኤርትራ ዘካይዶ ኩናትን ወራራትን ናይ መወዳእታ ናይ ዕምሩ መኸተምታይ ክኸውን ተፈራማሞ ኣዛዝን ሓላፍን ወተሃደራዊ ክንፍ ናይ ፋኖ ኣብ ኢትዮጵያ ዝርከቡ ሓይልታት ጽምዶ ናብ 4 ኪሎ ከቕንዑ ምዃኖም ንስርዓት ብልጽግናን ዕሸል መራሒ ናይቲ ሃገር ኣብይ ኣሕመድ ካብ ስልጣን ንምላይ ቀንዲ ተልእኾምን ዕላምኦምን ምዃኖም ደምዲሙ ይርከብ ኣሎ ኣብ ክልል አምሓራ ኣብ መንጎ ሰራዊት ትግራይን ሓይልታት ፋኖን ጽምዶ ተፈጢሩ ንስርዓት ብልጽግና ኣብ ከባቢታት ጎጃም ዓብ ዝኾነ ሓደጋታት አንጸላሊዎ ይርከብ ስርዓት ብልጽግና ድሕሪ ኣባይታ ኣጋጢሞ ዝርከብ ዘሎ ዝተፈላለዩ ኩነታት ብወገን ግንባር ቡሬ ምስ ኤርትራ ዘዳውብ ኣኪቦ ዝነበረ ሰራዊቱ ናብ ክልል አምሓራ ከግዕዞ ተራዩ ሕጂኻ እዚ ጽሉልን ዕቡድን ስርዓት ሕብራት ኢማራት ዓረብ ተልእኾታት ናይ ኩናትን ቀጠልያ መብራህቲ ከትውል لعلو سلازغالت نزوكينات نمولا الناتهندد يركب سرعات إثيوبيا أب تاريخهم نافذ بن منجسن إيرترا زكايد وكينات تعويتو زفلت أيقونان زحجي بلتقنان كوراكورون نافذ بن منجسن إيرترا زكايد وكيناتن وراراتن كيتبقسا زفشلن زمخنانيو بلتقنا مس إماراتن إسرائيل بمقان كم زعينت مدباتن مهزون ايتفاتن يمهزالو حايلتات سمدو نسرعات بلتقنا سابرايز كم زقبرو الرقاقيته كحبروكم يفتو حايلتات سمدو أب حيال سرحهم أتيومن تجميلو من زركب زلو عبيدون تجليلون زركب زلو سرعات بلتقنا جن نزي نقرات زي كسب لايكالن هندبت سرعات بلتقنا ناودب عسبن أفدق بحرن زي كونس حايلتات سمدو أب أفدق 4 كيلون أديس آبانيوم هرو كبلو دحريو سرعات نام محبر سب علم أويات بمفناو كمتم زحالفو سرعاتات نايت هاجر نقرات كخررن نقرات كخبدو منكلو أويات زفنو تماساسال أويات كفنو كنكتاتلون كنعزبون إنا بلتقنا زي كايد زلو نايكينات مهندات محبر سب علم نخفلتو إيرتراويان أم محبراو مرخبتات النتف كم تنبر حيال سراح كنسرح يقبا بفلاي أبقتا تويتر زنطفو جاقانو إيرتراويان نزي سرعات بلتقنا بترقاقامي زي كايد زلو وتهدراوي منقس غاسن نقاريت كيناتن نافذ بن منقسن إيرترا بفليكا نلالاونت إيرترا زيجهز زتف لالي مدبات بسب سلطان نايت هاجر محبر سب علم نخفلتو حيال سراح يجبي لو زتجلل سرعات بلتقنا ناب قرقواد ياتلو إجازة أتوا قرقوادكا مغبريتون تزيكوينا كاب أمواتو كركب زخيل أيكونان نافذ بن منقسن إيرترا نسلس عمتات بلتقنا زي كيدو فقراتات جن نايمو داتا مقربات بمكيا نوكيناتن تفاتن كهندد مخانو بواقعي أفليت الله خبرات تغطاتلتي فانكل إيريميديا نلوما داليز نبركو نايز حلفو 24 ساعتات عبيتي زيناتاتن فتاميتاتن إذا كتكتاتل وتنحكميو زمسل نيرو صباح بكال مربات كساب النراخب سلام وسناي أبزلخمو بروخم شد كريم فانكل إيري ميديا